ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. असां हिन क़ुर खे नसीहत लाइ आसान ज़रियो बणाए छॾियो आहे, छा पोइ आहे को नसीहत पराइण वारो? अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन नबीना मुहम्मद व अला आलिहि व सहबिहि अजमईन। अम्मा बाद, सूरतुर रहमान जी तफ़सीर जो सिलसिलो अल्लाह जी तौफ़ीक़ सां जारी आहे। अॼु असां आयत नंबर 60 खां तफ़सीर जो सिलसिलो शुरू कयूं था। अल्लाह ताला असां सभिनी खे सम्झ ऐं अमल जी तौफ़ीक़ अता फ़रमाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। हल जज़ाउल इहसान इल्लल इहसान, नाहे एहसान जो बदिलो मगर एहसान, यानी एहसान ऐं भलाई जो बदिलो सवाइ भलाई जे ॿियो कुझु कोन्हे। त पहिरीं भलाई या पहिरें एहसान मां मुराद नेकी आहे, चङा कम आहिनि जेके इंसान करे थो, ऐं ॿिए एहसान मां मुराद उन्हनि जी जज़ा, उन्हनि जो बदिलो, उन्हनि जो इनाम जेको अल्लाह ताला उनखे अता फ़रमाईंदो। फ़रमाई त नेकी जो बदिलो सवाइ नेकी जे सुहिणे बदिले जे जेको जन्नत ऐं उनजी नेमतुनि जी सूरत में हूंदो उहो ई आहे। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान, त पोइ ए इंसानो ऐं जिनो तव्हां पंहिंजे पालणहार जी कहिड़ियुनि कहिड़ियुनि नेमतुनि जो इनकार कंदा। या ॿियो तर्जुमो त ए इंसानो ऐं जिनो तव्हां पंहिंजे पालणहार जी कहिड़ी कहिड़ी कुदरत जो इनकार कंदा। वमिन दूनिहिमा जन्नतान, ऐं इन्हनि ॿिनि खां सिवा जन्नतान ॿ बाग़ आहिनि, यानी हिकिड़ा उहे बाग़ जंहिंजो पुठियां ज़िक्र थियो। फरमाई त उन खां सिवा वधीक ॿ बाग़ आहिनि। हिते कुझु उलमा ज़िक्र कनि था त पहिरियां जेके ॿ बाग़ हुया उन मां जेके मुकर्रबीन आहिनि, जेके अल्लाह जा नेक बंदा साबिकीन हुया, उन्हनि जे लाइ आला क़िस्म जा उहे हुया। ऐं ही जेके असहाबुल यमीन हूंदा, साॼे हथ वारा, ऐं उन्हनि जो मर्तबो ऐं उन्हनि जी मंज़िलत साबिकीन खां दर्जे में घटि आहे, उन्हनि जे लाइ हूंदा। त मतिलबु इहो त पहिरियां जेके बाग़ आहिनि उहे आला हूंदा, ऊंचा हूंदा, उन्हनि जे मुक़ाबले में ही ॿ जेके बाग़ हूंदा उहे कुझु घटि हूंदा। व मिन दूनिहिमा जन्नतान, त उन्हनि ॿिनि बाग़नि खां सिवा ॿ वधीक बाग़ आहिनि। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान, त पोइ इंसानो ऐं जिनो तव्हां पंहिंजे पालणहार जी कहिड़ियुनि कहिड़ियुनि नेमतुनि जो इनकार कंदो। अल्लाह जूं केतिरियूं नेमतूं आहिनि, हिन दुनिया में बि आहिनि, आख़िरत में बि आहिनि। जन्नत केॾी अज़ीम नेमत आहे अल्लाह ताला जी, जेका अहले ईमान खे अल्लाह ताला अता फ़रमाईंदो। ऐं हिन जे लाइ सभ खां जेका अहम शइ आहे हिन जन्नत जंहिंजो असां तारुफ़ ॿुधी रहिया आहियूं, जेके अज़ीम नेमतूं आहिनि, जंहिं जहिड़ियूं दुनिया में आहिनि ई कोन, जेके कंहिं अखि कोन ॾिठियूं, कंहिं कन जंहिंजे मुतालिक़ ॿुधो ई कोन, एतिरे ताईं जो कंहिं इंसान जी दिलि में जंहिंजो ख़्याल ताईं कोन आयो आहे। जीअं सही मुस्लिम जी हदीस गुज़िरियल दर्स में बि बयान थी, उहा केॾी अज़ीम उहा जन्नत हूंदी। त केॾो उहो इंसान बदनसीब आहे जेको दुनिया जी हिननि हक़ीर नेमतुनि में अची करे ऐं पंहिंजी नफ़्स जी पैरवी में अची करे गुनाह करे उन जन्नत खां जेका अज़ीम नेमत आहे उन खां पंहिंजो पाण खे महरूम करे थो। हिन में मक़सदु इहो आहे बयान जो त असां उन जन्नत ॾांहुं रग़बत कयूं। लिमिस्ल हाज़ा फलियअमलिल आमिलून, फरमाई त अहिड़ी नेमतुनि जे लाइ, अहिड़ी जन्नत जे लाइ अमल करण वारनि खे खपे त अमल कनि। इहा हक़ीक़ी कामयाबी आहे, आख़िरत जी कामयाबी। फमन ज़ुहज़िह अनिन नार व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़, फरमाई त जेको जहन्नम खां बचायो वियो, जन्नत में दाख़िल थी वियो, इहो माण्हू हक़ीक़ी सचो कामयाब इहो ई आहे। दुनिया जी कामयाबी कहिड़ी आहे? आर्ज़ी आहे, वक़्ती आहे, ऐं उन नेमत जे लाइ आहे जेका ख़तमु थियण वारी आहे ऐं ख़बर न आहे त इंसान उन मां फ़ाइदो बि वठी सघे या न वठी सघे। جڏهن ته جنت جي ڪاميابي حقيقي ڪاميابي آهي ۽ ان ۾ اسان کي رغبت ڪرڻ کپي، اهو شوق اسان ۾ هجڻ کپي ته الله تعاليٰ ڪهڙي نموني سان انهن جنتن جو تعارف ڪرائي بار بار پنهنجي نعمتون اسان کي ياد ڏياري رهيو آهي. مدهامتان، فرمائين ته اهي ٻه جيڪي باغ هوندا وڌيڪ اهي چهچ ساوا هوندا. مدهامتان يعني جيئن جنهن جاء تي اوندهه ٿي وڃي، مطلب ته اتي ايترا وڻ هوندا ۽ انهن جا پن اهڙا هوندا ۽ انهن جا ميوا ائين هوندا جو ڄڻ اوندهه هجي، ائين چهچ ساوا اهي هوندا. ته هيء الله جي نعمت هوندي، اهي وڻ ان ۾ جيڪي چهچ ساوا هوندا، فبأي آلاء ربڪما تڪذبان ته پوء انسانو ۽ جنو توهان پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندا. فيهما عينان نضاختان فرمائين ته ان ۾ ٻه چشما آهن، نضاختان جيڪي اٻرندڙ آهن، جن جو پاڻي جيڪو آهي اٻري رهيو هوندو ۽ اڇلجي رهيو هوندو، اهي ٻه چشما انهن ٻن باغن ۾ هوندا. فبأي آلاء ربڪما تڪذبان ته پوء انسانو ۽ جنو توهان پنهنجي پالڻهار جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندا. فيهما فاڪهة ونخل ورمان انهن ۾، يعني انهن ٻن باغن ۾، جيڪي وڌيڪ باغ جن جو ذڪر ٿيو، فاڪهة ميوا هوندا، ونخل ۽ کجيون هونديون، ورمان ۽ ڏاڙهون هوندا. اهي ميوا الله تعاليٰ انهن جو خاص ڪري ذڪر ڪيو، مقصد ٻڌائڻ جو اهو آهي ته جيڪي شيون توهان ڏسو ٿا، توهان جي سامهون آهن. اهل عرب ۾ اهي شيون عام هونديون هيون ۽ مثال اهو ئي هجي ٿو جيڪو ماڻهو کي سمجهه ۾ اچي، ورنه جنت ۾ هر اها شيء هوندي جنهن جي خواهش، جنهن جو خيال انسان جي دل ۾ ايندو، اها هر شيء الله تعاليٰ هن کي عطا فرمائيندو. فرمائين ته ان ۾ ميوا ۽ کجيون ۽ ڏاڙهون هوندا. فبأي آلاء ربڪما تڪذبان ته پوء جنو ۽ انسانو توهان پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ. فيهن خيرات حسان انهن ۾، خيرات بهترين، حسان ۽ خوبصورت حورون هونديون. خيرات بهترين يعني ان جو ظاهري جيڪو اخلاق هوندو تمام بهترين هوندو. ان جي اخلاق جي الله تعريف ڪئي آهي ته ان جو اخلاق به تمام بهترين هوندو. عورت ڪيتري خوبصورت هجي ليڪن بد اخلاق هجي ته ان ۾ ڪو خير ڪونهي. ان جي پهرين خوبي حورن جي جيڪي جنت ۾ آهن اها هوندي جو انهن جو اخلاق تمام اعليٰ هوندو، تمام سهڻي ۽ وڻندڙ انهن جي گفتگو هوندي. حسان ۽ اهي حسين هونديون، خوبصورت هونديون. ته ٻئي ظاهري جيڪو هنن جو حسن آهي اهو به الله تعاليٰ ذڪر ڪيو ۽ جيڪو باطني جيڪو ان جو حسن آهي، اخلاق، هوندو ان کي به الله تعاليٰ ذڪر ڪيو آهي ته ٻنهي ۾ اهي اعليٰ ۽ فائق هونديون. فبأي آلاء ربڪما تڪذبان ته پوء انسانو ۽ جنو توهان پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندؤ. حور مقصورات في الخيام ۽ حورون هونديون مقصورات جيڪي بند هونديون في الخيام خيمن ۾، تنبن ۾. اهي حورون ائين ڪونه هونديون ته ٻاهر هر جاء تي نظر اچن، بلڪه اهي بند هونديون في الخيام انهن خيمن ۾، تنبوئن ۾. هن ۾ به الله تعاليٰ ذڪر ڪيو آهي حور جيڪا ڪامل ترين هوندي، جنت جي نعمتن مان اهم ترين نعمت آهي، اها به بند هوندي ته دنيا ۾ جيڪا پردي جي اهميت آهي عورتن کي سمجهڻ کپي ته جيڪو الله تعاليٰ انهن کي پردي جو حڪم ڏنو آهي اهو ڪيترو ضروري آهي ته جنهن سان انهن جي حفاظت به آهي هر طرح جي اوباشن کان ۽ فتنن کان ۽ الله تعاليٰ هنن جيڪي جنتي حورن جو ذڪر ڪيو فرمائين ته اهي انهن تنبوئن ۾ فبأي آلاء ربڪما تڪذبان ته پوء اي جنو ۽ انسانو توهان پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندا. لم يطمثهن انس قبلهم ولا جان فرمائين ته نه ڇهيو هوندو انهن کي، انهن حورن کي، انس ڪنهن انسان قبلهم انهن کان پهرين، انهن جنتن کان پهرين جن کي الله تعالي اها نعمت عطا ڪندو حورن جي، انهن کي ڪنهن انسان ۽ ڪنهن جن انهن کان اڳ ڪونه ڇهيو هوندو. اها به الله تعالي انهن ۾ اها عظيم خوبي رکي آهي انهن جي جو انهن کي ڪنهن هٿ به ڪونه لڳايو هوندو. حور کي حور انهي جي لاء چيو وڃي ٿو جنهن جو حور عينا يعني وڏين اکين واري جيڪا خوبصورت جيڪا عورت هجي ان کي چيو وڃي ٿو ته اهي خوبصورت هونديون، انهن جو حسن ظاهري اهو به هوندو ۽ باطني به هوندو جنهن کي قرآن ڪريم ذڪر ڪيو ته انهن جو اخلاق به انتها درجي جو هوندو ۽ پنهنجي مڙسن سان انتها درجي جي محبت ڪرڻ واريون هونديون ۽ تمام اخلاق واريون هونديون ته اهي عظيم خوبيون آهن جنتي حورن جون يا اهي عورتون جن کي الله تعالي جنت عطا فرمائيندو يقيناً انهن جو معاملو به هنن حورن کان به مٿي هوندو، ڇو ته الله تعاليٰ عمل جي ڪري دنياوي عورت کي جنت ڏيندو، جڏهن ته حورن کي الله پيدا ئي ان جنت ۾ ڪيو آهي، لهٰذا علماء جي قول جي مطابق دنياوي عورت جيڪا جنت ۾ داخل ٿيندي ته اها انهن حورن کان بهتر هوندي. متڪئين عليٰ رفرف خضر وعبقري حسان. متڪئين ٽيڪ لڳائيندڙ هوندا، عليٰ رفرف خضر ساون وهاڻن تي، وعبقري حسان ۽ سهڻين پٿارين ۽ سيجن تي. الله تعاليٰ جنتين جو ذڪر ڪيو ته انهن جو حال ڪيئن هوندو جنت ۾، اهي ٽيڪ لڳائي ويهندا جيڪي سائي رنگ جا خوبصورت وهاڻا هوندا ۽ اعليٰ قسم جا پلنگ هوندا جيڪي انهن جي لاء هوندا ۽ ان تي اهي ٽيڪ لڳائي ويهندا. هيء جنتن جي تي اها نعمت آهي جيڪا الله تعاليٰ ڪندو. هر طرح جو سک راحت الله انهن کي عطا فرمائيندو. ۽ هر طرح جو آرام ۽ سڪون انهن کي ميسر هوندو. فبأي آلاء ربڪما تڪذبان ته پوء انسانو ۽ جنو توهان پنهنجي پالڻهار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندا. تبارڪ اسم ربڪ ذي الجلال والاڪرام بابرڪت آهي تنهنجي رب جو نالو ذي الجلال جيڪو جلالت وارو والاڪرام ۽ عزت وارو آهي. الله رب العزت جو نالو بابرڪت آهي. هتي هر نالو الله جو مراد آهي. الله جا جيڪي نالا آهن سڀ برڪت وارا آهن. اهي جلالت ۽ بزرگي وارا آهن. والاڪرام ۽ عزت وارا آهن. ته هن جو مطلب اهو آهي ته الله تعاليٰ جا جيڪي نالا آهن انهن جي برڪت کي انسان حاصل ڪري. جيئن رسول اڪرم صلي الله عليه وسلم جو فرمان آ ته ان لله تعالي تسعة وتسعين اسما الله تعالي جا 99 نالا آهن جن جي فضيلت اها آهي من احصاها دخل الجنة جيڪو انهن کي ياد ڪندو انهن کي سمجهندو ان جي معنيٰ ۽ مفهوم کي ۽ ان جي مطابق پنهنجو عقيدو ۽ عمل ٺاهيندو الله جي عبادت ڪندو ته اهي نالا انهن جي برڪت سان اهو ماڻهو جنت ۾ داخل ٿيندو. الله جي نالن جي برڪت آ. الله تعاليٰ کان جڏهن انسان دعا ڪري ته الله تعاليٰ کي بابرڪت نالن جو واسطو ڏي جيئن اي الله تون رحيم آهين مون تي رحم ڪر، اي الله تنهنجي صفت رزاق آهي تون پنهنجي ٻانهن کي رزق ڏيندو اي الله مون کي رزق عطا فرماء ته جهڙو پنهنجو مطالبو جيڪا پنهنجي ضرورت پيش ڪري ان جي مطابق الله جا جيڪي نالا آهن جيڪي صفتون آهن انهن کي ذڪر ڪري ۽ ان جو الله کي وسيلو ڏي واسطو ڏي اهو عظيم وسيلو ۽ واسطو آهي جيڪو الله تعالي کي پسند آهي. ته فرمائين ته تنهنجي رب جو نالو بابرڪت آهي بابرڪت آهي ذي الجلال والاڪرام جيڪو هر طرح جي عزت جو ۽ اڪرام جو مستحق آهي. ان جو هڪڙو مطلب اهو به آهي اڪرام ته الله تعاليٰ جو توهان اڪرام ڪيو. الله تعاليٰ جو اڪرام ڪيئن ٿيندو ته الله تعاليٰ جي حمد بيان ڪيو، الله تعاليٰ جي پاڪيزگي کي بيان ڪيو ۽ انهن نالن سان الله کي سڏيو، ولله الاسماء الحسنيٰ فادعوه بها فرمائين ته الله تعاليٰ جا پيارا پيارا نالا آهن توهان انهن نالن سان الله کي سڏيو، الله کي پڪاريو ته الله تعاليٰ کان دعا آهي ته الله تعاليٰ جيڪو ڪجهه هن سورة الرحمان ۾ بيان ٿيو الله تعاليٰ اسان کي. سڀ کان پهرين ان جي سمجهه عطا فرمائي ۽ ان کان پوء الله تعالي اسان کي اها توفيق ڏي ان جي مطابق اسان پنهنجو عقيدو ٺاهيون، پنهنجو عمل ٺاهيون ۽ الله تعالي جيڪي نعمتون جنت جون ذڪر ڪيون الله تعالي اسان سڀني کي عطا فرمائي ۽ جهنم کان الله تعالي ڊيڄاريو الله تعالي ان جهنم کان اسان کي پنهنجي حفظ ۽ امان ۾ رکي. هذا وبالله التوفيق وصلي الله علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.